ريد لائن تھی اچي وڃي بابا بي تو وٺي جائي توکي او جي نڪتا ته موبائل کوٽي ٿي التا ملا کي وٺي جائي بي التا ملا تو جو يار آ ڊرائيور ته او ته سان يار آهي بلڪل ان کي انڪار ئي نه آهي پڻ ڪمس ڪالهجي ۾ کي انجه تي کڻي ٿو ڪي چڱا آهي ته کي لوسي نمبر آهي هاي کي ما لوسي بي اٿو لوسي ما لوسي بي اٿو